ہسٹری میکر بلوچی۔ مرید بلیدی زاں، بزاں نواب بگٹی زاں مرید بلیدی۔ پھر نواب گوں ما گپ جاں، تو چون گپ جاں؟ ما ٹیلیفون چیز کو، پی ٹی سی ایل دور ما بلوچ، مطلب، ایک مزنیں کردے مارا دیما کیت کہ آہانا کوہنیں شعرانی ریکارڈ کنگ ء گشندہانی دیما آرگ آ وتی جاگہ ء۔ بلے ما گندیں کہ شعر گوشدار و شعر و شاعری بلوچی حساب۔ خب، بیسیکلی اگر شما حقیقت ء بچارے، مئے تربیت شعور دیوک ہمیں گشندہ و سازندہ بوتگ۔ مسئلہ یہ کہ من نزدیک مئے گشندہ چوناہا درست میوزک میں، اگر تو موسیقی گوشے، آ چہ کراچی ہیں، آئی بنیاد کراچی ہیں، سیاست بنیاد کراچی ہیں، لٹریچر بنیاد کراچی ہیں۔ بلے بدقسمتی آ کہ آ نو ما و خیر کتا، بلے بعد رندا چہ یک بینیفٹ اگاں گورنمنٹ نیمگا بھی گوشی بجائے، بلوچی و شریں آرٹسٹ ہیں، بلے آئی و کارڈ و جا آنگو رہ گئے۔ کراچی کے سندھ۔ کراچی کے سندھ کے۔ اچھا، یک میں یک لوٹ ہے، میں گزارا بھی نا۔ مستریں تئی وجہ موسیقی ہے، تئی شاعری ہے، تئی زبان ہے، تئی دود و ربیدگ ہے، دیما بروک تئی وتی سوسائٹی۔ آ اگہ شعوری صورت بوتا، آ زمانہ کہ ہستیں درست چیزاں نہ کتا۔ آ دور توکا کہ ہستیں مخلوقات انکریج کتا، مردماں گوش داشتا۔ نو آ بدل بوتا۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ شرند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی گوں ما یک انچیں واجہے ہمدیوان و ہمتران انت کہ پہ بلوچی زبان، بلوچی لبزانک، ہاس بلوچی زیمر ءِ دیمرئی ءَ، بلوچی دود و ربیدگ ءِ دیمرئی ءَ اے واجہ ءِ یک بلاہیں کردے۔ ما وہدے زیمر ءِ گپ ءَ جنیں، ما وہدے ساز ءِ گپ ءَ جنیں، ما وہدے ثقافت ءِ گپ ءَ جنیں، اے واجہ ءِ نام درستاں چہ برزا ظاہر بی۔ مرچی گوں ما ہمدیوان انت ادارہ ثقافت ءِ گوستگیں ڈائریکٹر، ادارہ ثقافت بلوچستان ءِ گوستگیں ڈائریکٹر واجہ عبداللہ بلوچ۔ بیایت ما شمارا گوں واجہ عبداللہ بلوچ ءَ ہمدیوان کنیں۔ واجہ ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ، مئے چینل ءَ ہسٹری میکر بلوچی ءِ تہا۔ وتی منتوار ایں کہ تو مارا واجہ وتی گرانبہائیں وہد ءَ چہ وہد دئیگا ئے۔ شمئے واجہ باز منت کہ شما مارا اے قابل سمجھتگ و مارا کہ استیں انٹرویو لوٹائینتا۔ سلامت بات ئے واجہ۔ واجہ ما چہ تو اولی جستا چہ تو اے کنگ لوٹیں کہ ہما زمانگا کہ شما ادارہ ثقافت ءِ ڈائریکٹر ئے، ما دیستگ کہ انچیں گشندہ یا پہلوان بوتگاں، آہانی نام ما نزانتگاں و اناگتی دیما اتکگاں، ادارہ ثقافت ءِ از یک ڈائریکٹرے، از یک بلوچے تو آہانا دیما آورتا۔ آ زمانگ ءَ تو اے چونیا، مطلب، تئی آہگا گوں تو، تئی حیال چی بوتگ کہ تو اے ازمکارانی، گشندہانی واسطہ چی کنگ لوٹتا؟ واجہ تئی باز منت، اے باز اہمیں سوال ہے۔ ما واجہ وہدے کہ ادارہ ثقافت جوائن کتا تو چارج کہ من آئی رستہ ایگزیکٹو ڈائریکٹر، ما ہمیں سمجھتا کہ کوئٹہ، چونکہ کوئٹہ میں ہما بلوچی اسپیکنگ جیسے شہر نہ بوتا۔ تو پدا میں آرٹسٹ در گورے مردم بوتگ۔ نوں آ زمانہ مئے کوشش ہر وہد ہمے بوتگ کہ ہما مردم کہ، ہاں، گو کہ ریڈیو ءَ آ زمانہ بلائیں رولے بوتگ، بشیر صاحب بوتگ، واجہ عطا شاد صاحب ازی بوتگ، اے مخلوقات ءَ کہ استیں نوک کہ ریڈیو پاکستان شروع بوتگ کوئٹہ، تو واجہ فیض محمد ازئی، دگہ بازیں مردم آہاں یک قسم ریکویسٹ کتگاں کہ کراچی ءَ یلہ بدیئے، ادا بیائے۔ جی، جی۔ یا رحیم بخش ناز ازئی، انچیں مردم کہ کسے سبی ءَ، بلے آہاں ہمود ءَ، آ وت ہمود ءَ بوتگ کہ ظاہر ہے آہاں ہما فنکشن رستگاں۔ تو چرائی ءَ پد آرٹس کونسل ءِ ذمہ داری ہمے بوتگ کہ نوں پدا رندا ٹی وی اتکا۔ چہ ٹی وی ءِ آہگا ساری بلے ادارہ ثقافت ءَ کہ آ ٹائما عطا شاد صاحب آئی ءِ ایگزیکٹو ڈائریکٹر بوتا 10 سال ءَ تک۔ آئی ءَ باز بزاں کوشش کتگ و مزنیں آرٹسٹے چہ دگہ جاگہاں لوٹائینتا مسک مخلوقات ءَ را، مطلب، فیس ٹو ریڈیو توکا کسے اش کتا، بلے اسٹیج ءِ حوالہ و آئی ءِ کسے بشیر صاحب ہاں، مردماں گوں دروشم حساب ءَ۔ منی کوشش ہمے بوتا، منی کوشش ہمے بوتا، بلے مستریں، یعنی خوش قسمتی ہم تو ظاہر ہے بلائیں گپے کہ بلائیں صوبہ ہے، پاکستان ءِ نیم ہے، رقبہ لحاظ ءَ۔ آ چاہے رخشان بہ بی، مکران بہ بی، جہلاوان بہ بی، سراوان بہ بی، کوئٹہ و پراپر ہستیں۔ ایشانی مئے دلا لوٹتا کہ ما وتی مردمانا بلوٹائیں۔ ما ہمے کتا کہ ریکویسٹ کتا نو، بلے سرکار ءِ کرا آئی ءِ ہما کہ فیس اسٹرکچر ہیں، آ انچو نہ بوتا، آ ہفتگی وتی کارا یلہ داں، دو روچ وہ لگ، مئے اگاں مکران بوتا، آ ٹائم دو روچ وہ لگتا کہ بسا اگاں سوار بوتا، اتکا گوں وتی مردماں، بلے ما یک کوشش ضرور کتا۔ ما ہر کسا را کہ گوشتا، ما گوشتا سازندہ وتی بزرگ۔ اچھا، ادا کہ ہستیں، بے شک اگاں سازندہ بی بی، بلے تئی تب و صاحب نہ زانا۔ تو مثال اگاں واجہ مزار اتکا تو آئی ءَ دگہ وتی گروپے اگاں گون بوتا گون، تو آئی ءَ را ہم چانس رستا کہ چلو بھئی مزار ءَ چہ ساری اگر موقع برسی کہ بھئی وتی چیزے بوشی۔ جی۔ یا آنگو مرید بلیدی خیر منی ما دیستگا، بلے بزاں چرا آ بیران بوت، ما اے دوران کہ مرید بلیدی یہ چہ ابید آدم آ دگہ درست ہیں باز، نبی بخش بگٹی بوتا، بشام بلیدی بوتا، اور تقریباً تئی میں منظور بلیدی بوتا، مرید بلیدی چوکا یہ ما پروموٹ کتا، یہ پتگا، یہ براتی بوتا فرید بلیدی۔ جی۔ آئی ءَ را کتا ڈیرہ بگٹی ءَ کستے دگہ نبی بخش بگٹی بوتا، آئی ءَ ہوں بگٹیانی توکا دگہ لہتے مردم انچو۔ صحیح۔ اے وھدی من نام یاد نہ، ورنائیں مردم بوتگاں، آہاں ہما مرید ءِ طرزا ہوں جتگ و ہما علاقہ ءِ وتی داستانک و شاعری گوشتگاں۔ تو آنی یک قسمے آئی ءِ رولے ما کتا۔ پدا ما کہ ہستیں تئی اے بیلٹ ءَ، رخشان ءَ ادا چونکہ ہما مسئلہ کہ ہما کمیونیکیشن نہ بوگ ءِ وجہ تو باز کم مردم، لیکن ہر کسے کہ اتکا، فرض کن ما سہی بوتگ مردمے اتکا، ما کوشش کتا۔ بری بری ما کہ ہستیں ہما فیسٹیول تو گوشے، ودن ہما کلچر توکا کہ مشاعرے یوتھ ءِ کہ ہستیں ما پروگرام کتا کہ بھئی مختلف شعبانی، میوزک ءِ ہم بی بی، تھیٹر ءِ ہم بی بی، پوئٹری ءِ بی بی، پینٹنگ ءِ بی بی۔ جی، جی۔ تو ما آلموسٹ کہ یعنی مردم کہ وتئی بشام بوتا، بشام باجکانی، تاج بلیدئی مخلوقات، ایشی ما گوشیں کہ بزاں اے کہ رند مزار ءَ پد او کہ تئی نبی بخش بگٹی ءَ پد، او فیض محمد چی من چے ما نیستا، لیکن ایشی کہ آئی ہما گشندہ مشندہ ہرچی کہ منی دست رستہ من لوٹائینتگ۔ جی۔ و آہاں موقع داتا۔ ظاہر ہے آ کہ من لوٹائینتگاں، پدا من ریڈیو ءَ را حال داتا کہ واجہ اے مردم آتکگاں، شما اگاں ریکارڈ کنے۔ صحیح۔ ہمے وڑا ٹی وی بوتا، ہما کہ جنرل منیجری بوتا، کسے ما آئی ءَ ریکویسٹ کتا کہ اے واجہ مردم آتکگاں شما، یا آہاں کسے لوٹائینتا، گڑا ما کہ ہستیں آئی ءَ را دیما برگ ءِ کوشش کتا۔ یک دمانی واجہ من تئی گپ ءَ داراں، پہل بکن، ما گندیں کہ ریڈیو ءِ زمانگ ءَ یا ٹی وی ءِ زمانگ ءَ واجہ عطا شاد ءِ، بشیر بلوچ ءِ، مطلب یک مزنیں کردے مارا دیما کیت کہ آہاناں کوہنیں شعرانی ریکارڈ کنگ، آ گشندہانی دیما آرگ، آ وتی جاگہ ءَ۔ بلے ما گندیں کہ ہما زمانگ ءَ کم و باز گوشے گیشتر بوتہ، بلے مرچی گوشے چو کمتر تک کہ آ دمگ ءَ تئی کرا آ نیمگ ءَ کہ بلوچ نشتگاں، جیکب آباد یا تو کوہ سلیمان ءَ دگہ نیمگ ءَ نشتگاں، آ زیمر کارا، آ زیمر گوشے چو آ وڑا مرید بلیدی یا اشاں چہ ابید گوشے آ وڑا دیما نیاتکا، چونکہ ما مکران ءَ گندیں۔ آئی ءِ سوب چی کہ ہمے مطلب نشریاتی ادارہ تو گوشت کنے یا ہمے وڑیں ادارہ استاں کہ ادارہ ثقافت یا دگہ، آہاں چوشیں مردمے نیاتکا کہ اشانی بارہ نزانتگے کہ آہاں دیما بیاراں یا اشانی وتی یا گشندہانی اودا، ازمکارانی اودا دسترس نہ بوتگ کہ آئی وڑا دیما بیاں۔ چونکہ مکران ءَ تو ناکو فیض ءَ گندے، واجہ ملا صالح ءَ گندے، مزار ابراہیم ءَ گندے، دگہ بازیں مطلب گشندہ و ازمکار استاں یا سازندہ۔ جی۔ ایشی سوب؟ آئی سوب ایش کہ آ اودا چاہے منی دور بوتا یا انو اے و نوکیں دور ہے نا۔ جی۔ نو اے دور ءَ منی خیال ءَ ہر کس کہ کم و باز اے نوکیں ہما سسٹم ءَ واقف ہیں، مطلب الیکٹرانک میڈیا ءِ دور ہیں، اے دومی دور تئی، چے گوشنت؟ موبائل و موبائل و اے چیزانی۔ Social media. Social media ءِ دور ہیں۔ تو سوشل میڈیا ءِ دور ءَ کہ کم و کچو سمجھدار ہیں و سلسلہ ہیں، تو مرچی اگاں چارے گیشتر ہما علاقہ ءِ مردم، چہ وانندہ مردماں متا آہاں نوں ہمے چیز ءِ شعور بوتگ کہ ما بگوشاں تو آ جاگہ ءَ سر بی نا۔ جی، جی۔ بلے آ وھدے مستریں مسئلہ ایش کہ پیشا کہ مئے مخلوقات ءَ را گوشدارگ بوتگ، آ ہما سری مردم بوتگاں۔ مطلب اگاں ڈیرہ بگٹی ءَ تو بگوشے، نبی بخش بگٹی ءَ بگوشے، نبی بخش بگٹی ءِ پت ءَ بگوشے، شکل بگٹی ءَ، یا یہ دگہ کس مردمے، گڑا آ وھدا آ ہمے بوتگ کہ مطلب نواب بگٹی بوتگ، آئی ءَ کہ استیں آہانی سرپرستی کتگ۔ ہر کسا وتی مئے شمئے علاقہ بوتگ۔ ہمے وڑا منا یاد ہے، من کسان تو واجہ مزار برے برے ہر وہدا تر تو آں گوات مخلوقات آئی ءَ را۔ چلو زر اگاں نہ بوتہ بلے ستائش کتا، جی، جی۔ دگہ بازیں مدد تو حساب کتاب و عزت داتا۔ جی۔ نون اے کہ پدا اے یک مسئلہ ات کہ نوں مئے گشندہ چوناہا درست میوزک میں اگر تو موسیقی گوشے، آ چہ کراچی ہیں، آئی بنیاد کراچی ہیں، سیاست بنیاد کراچی ہیں، لٹریچر بنیاد کراچی ہیں۔ جی۔ بلے بدقسمتی آ کہ آ نو ما و خیر کتا، بلے بعد رندا چہ یک بینیفٹ اگاں گورنمنٹ نیمگا بھی گوشی بجائی بلوچی و شریں آرٹسٹ ہیں، بلے آئی و کارڈ و جا آنگرے گے۔ کراچی کے سندھ۔ کراچی کے سندھ کے۔ جی۔ اچھا، یک کہ مئے یہ مردمانی بدقسمتی، دومی ایش کہ مئے مخلوقات و جا سکیں غریبیں مردم۔ جی۔ گشندہ یا سازندہ ہر کسے کہ ہستیں، آ وت افورڈ کت نہ کن کہ فرض بکن منی کرا چہ جٹ پٹا چہ یا چہ جیکب آباد چہ، جیکب آباد خیر، او پلس ہمیں سلیمان، کوہ سلیمان یا ڈیرہ بگٹی دگہ۔ جی۔ اے مخلوقات آہگ و روگ وت آئی را ہچ نہیں، ورگا بیچارگا نان نہیں، در بدر۔ نو آ چما و سر بوت، مئے کرا اتک نہ کن۔ لہذا یک چیزے ہمیں بوتا کہ ما ہر وہد کوشش کتا کہ کسی ما عشق کتا کہ وجہ یہ گشندہ نوکیں ہستے، ما آئی را وتی وڑا رابطہ کتا و آورتا۔ و آئی ایشی ما گوشت کہ بازیں مردم ہمیں ادارے نیمگا چہ پدا ما کوشش کتا کہ چلو ادا و بوتا۔ بلے اسلام آباد ءَ 92 ءَ کہ استیں، ساری ہم بوتا ہمیں فوک فیسٹیول لوک ورثہ۔ جی۔ بلے اودا مئے مردم زیادہ زیادہ انڈسٹری مردم کسے شتا، بلے کلچر ءَ کس گون نہ بوتا۔ اور جان جمالی صاحب مئے وزیر ہے، اور پروین مکسی کہ استیں، آ ہما بورڈ ہے، آئی ممبر ہے، گوں بورڈ آف گورنر ممبر ہے لوک ورثہ، اور ما ہمیشہ را انیشیٹ کناں۔ اچھا، ایشی یہ فائدہ بو کہ ادا و بچار کسا تو گندے، بلے اسلام آباد ءَ ابزاں ہر رندا آنی فنکشن کہ بھی میوزیکل نائٹ پلس جی۔ اسٹیج میگیں، ما ہمود منی نزیکا گیشتریں کہ ردوم و موقع دیگ بوتا نوکیں گشندہ یار، گڑا ہما لوک ورثہ یعنی مئے پویلین بوتا۔ پرچا اودا مارا مردم صحبت بیگا کہ بھئی بیجاں۔ جی، جی۔ اور پدا یک میوزیکل نائٹ بوتا۔ تو ایشی وجہ کم کہ آ زمانہ اے سلسلہ نہ بوتگا۔ تو بازیں مردم گشندہ، من یاد نہ، سک باز مردم ما کہ است انکریج کتا برتا، چاہے چاپے شکل بہ بی، ڈھول و حساب کتاب بہ بی۔ تو ای یک بینیفٹ آنا بوتا۔ اور ای دوران کہ نو ای کہ ما شروع کتا، گڑا مارا ہمیں فائدہ بوتا کہ بھئی ہر جاگہ یہ مردم سرپد بوتا کہ وجہ لوک ورثہ بوگا ہیں۔ پس کہ ادا چہ پسنی یا جمادار جمعہ زی یا گشندہ کسے برتا یا زبیر زی برتگاں۔ اور یا دگہ ہما دستکار کہ مردم بوتگاں یا کیچ مردم بوتگاں، دگہ صوبان، دگہ علاقانی میں کہ بوتگاں۔ جی۔ آہاں کہ ما زرتا گڑا آنو گڑا ایشی چہ پد نو یک قسمے بزاں مئے واسطہ ایزی تر بوتا کہ ہر کسا پدا ہمیں کہ اشکتا وجہ لوک ورثہ بوگیں گڑا وہ آتکگ۔ وہ انچو آتکگ کہ باز سک باز ما مردم، ای یک بلائیں شری بوتا کہ نیشنل لیول ہے، ہما پروگرام ءِ وجہ مخلوقات ءَ گوں ما کانٹیکٹ کتا، گوں ما مردمانا پدا ہما حساب ءَ اکوموڈیٹ کتا۔ صحیح۔ واجہ منا یاد ہے کہ سن 2000 زمانگ ءَ من تئی انٹرویو ریکارڈ کتگ ات۔ من ترا چہ جست کتگ ات کہ تئی دیم پروگرام چی انت، چی کنگ لوٹے کہ آ کاراں کہ بوگ لوٹاں۔ تو ظاہریں ادارہ ءِ وتی جنجال و جیڑہ استاں۔ بلے یک چیزے منا دوست بوتگ ات کہ تو گوشتگ ات کہ چشیں مردم یا ادارہ سپورٹ بکنن کہ بلوچستان ءِ ہما دمگاں کہ مردمانا رسائی نے، آ ریکارڈ کنگ بہ بنت دیما با۔ یقین بزاں کہ اے سلسلہ کہ مرچی من تو ادا نشتگے، تئی ہما گپ ءِ کہ است ہما سکین ءِ کہ من تئی دیما نشتگاں، یک رضاکاری اسی۔ آ ٹائم تئی ہمے خیال ءِ جند چی ات کہ آ سر بوت نہ کناں، شہرا اتکت نہ کناں، میڈیا آ ٹائم ءَ وڑا نیستا، تو چی لوٹتگ کہ مطلب چی بہ بی گشندہانی واسطہ؟ بلے، مطلب ایش کہ وجہ آئی بنیادی وجہ ایش کہ ما سرپد بوتوں کہ ریڈیو ہوں ہستیں، ٹی وی ہوں ہستیں، ادارہ ثقافت ہوں ہستیں، بلے ما مردمان وتی آورت نہ کناں۔ او مطلب دیکھیں کسانیں مثالے دی، منا یاد ہے رندے واجہ مزار ٹی وی والا لوٹا، ما صحیح نہ اتوں۔ ٹی وی ہے کہ ہما فیس ہے، نو واجہ مزار ہیں بھائی، آ ڈلگے مردمے ہوٹل داشتگے، اے آرٹسٹ برو ہر کسا کیش کتا، یا برو چائیں، آپ ہیں، آہانی ہما کہ فیس ہے، و روگ و آگے کرا، آ و ہمیشی چٹتا۔ گڑا منا یاد ہے، من کرا گوشی کہ واجہ ما نو چون بکناں، ما چون؟ گوشی تو ما و نو کرا باڑا واجہ نو، ما گوشی ارے مسئلہ نہیں، ما پرو باڑا با۔ بس یک قسمے بزاں میں کوآرڈینیشن نیست ساریا، جی، جی۔ پچا آ مارا حال نہ داتگا۔ و آنی ذہن ہمیشہ کہ جی ما ریکارڈ کتا بلائیں گپے، حالانکہ مئے شمئے سوسائٹی و مئے شمئے علاقہ ٹی وی سوائے کوئٹہ۔ جی۔ یا رندا تو گوشت کنے کہ جاگے اگاں بجلی بوتا، بلے ریڈیو بلائیں رولے بوتا۔ ما آ ٹائم کہ گپ جتگا، منی گوشگ ءِ مقصد ایش کہ واجہ مئے گشندہ، مئے سازندہ، مئے قصہ گو، جی۔ مئے کہ استیں دود و ربیدگ ءِ زانوکیں مردم، ہر میتگ ءَ تو نندے، ہر کس ءَ دست جنے، آ بلاہیں شاعرے۔ آئی ءَ را کہ استیں ملا فاضل یاد ایں، ملا قاسم یاد ایں، جام درک یاد ایں، ہرچی کہ تو گوشے ہما زمانہ ءِ۔ نو آئی ءِ ریکارڈ، منی کنسپٹ ہمیش کہ باید ایں ہما ریکارڈ بہ باں۔ پرچا آئی ءَ آ بیچار بیران بی۔ مطلب ما وتی مثال ءَ دیں کہ منی ظاہر ہے مارا آ ٹائم ءَ شعور نہ بوتہ۔ جی۔ تو باور کنے ما، یعنی مئے کرا مئے مستریں بی بی بوتہ، مئے بلوک بوتہ، آئی ءَ بتل، شعر، قصہ، ایک پورا ہسٹری بوتہ۔ لیکن ما گونڈو بوتگا، مارا شعور نہ بوتہ۔ یا فرض کن رندا ہم مستریں مردم بوتگا۔ ما ہچبر باید من جست بکتیں کہ بشیر صاحب تو چون وانتہ؟ تو مستونگ ءَ امتحان دیگ ءَ میٹرک ءَ شتگ ئے، راہ نہ بوتہ۔ آ رندا معلوم بوتہ کہ چہ پسنی ءَ، پسنی ءَ چہ تربت ءَ پسنی ءَ شتگاں، پسنی ءَ پدا میل ءِ سر کراچی ءَ، کراچی ءَ ٹرین ءِ سر کوئٹہ، کوئٹہ ءَ پد پدا منی بس ءَ شتگاں، مستونگ ءَ امتحان داتہ۔ یعنی آئی ءِ ایکسپیرینس، آئی ءِ تجربہ، چاہے ہر کجا شعبہ ءِ مردم، چاہے کماشی بی، مثلاً نوں ما شما ورنائیں مردماں نزاناں کہ واجہ اے موسم ءَ کجا کشت و کشار ٹیم بہ۔ ہاں۔ یا اگاں تو ایشی ءَ کشئے گڑا آئی ءَ چونی ءَ تو زمین ءَ بٹین ئے۔ جی ہو۔ بلے ہما کہ بلائیں زمیندار، زمیندار مین کہ ہما کہ زمین ءِ سر کار کتا، دہکان کہ بوتا نا، آئی ءِ کہن جنوک، یعنی زند ءِ ہر تک و پہنات ءِ مردم وتی میتگاں بوتگ۔ اگاں ریکارڈ بوتیں نا، ظاہر ہے مارا گیشتر مواد رسے، تو آئی ءَ را کہ استیں پرنٹ شکل ءَ، پدا مرچیگیں دور ءَ تو آورتاں۔ تو یک ایش، دومی ایش کہ بازیں ما وت سرپد اتوں کہ واجہ اینچو آرٹسٹ و مئے بجٹ اینچو نہ، دومی ایش ما آورتش نہ کناں۔ اچھا۔ ما باز ما تو پرت کہ واجہ پوخو اینچو گڑا زر چینچو کن، زر و اینچو کن۔ واجہ اے زر ما چدا جنان پروشا بہ با۔ مئے و ہمے خرچ و ادا انگا مارا شپیا کم کہ یکی لوٹائینی۔ مئے گزارہ بی نا۔ جی۔ مستریں تئی واجہ موسیقی ءِ، تئی شاعری ءِ، تئی زبان ءِ، تئی دود و ربیدگ ءِ دیما بروک تئی وتی سوسائٹی۔ آ اگہ شعوری صورت بوتا، آ زمانہ کہ استیں درست چیزاں نہ کتا۔ جی۔ آ دور ءِ توکا کہ استیں مخلوقات انکریج کتا، مردماں گوش داشتا۔ نوں آ بدل بوتا۔ بلے گوشگ ءِ مطلب ایش کہ سمپل من ترا ہمیش گوشیں کہ مردم ہرچی کہ مئے وس و واکی بوتا، ما بلوچستان ءِ موسیقی ءَ را یک حدے ءَ دست نہ رستا، ما گوشتا واجہ انٹرنیشنل فیسٹیول بہ ما رواں، زر نے۔ اچھا، یک جھگڑا ایش کہ بھئی تئی بلوچستان تہنا تئی نہ۔ ظاہر ہے اگر تو زبان ءَ وتی ءَ پسند کنے تو دومی ءَ ہم بکن گو۔ جی، جی، بالکل۔ او تو مئے دومی زبان براہوئی ہیں، آئی ءَ ہم گشندہ مردم ہستاں۔ پدا پشتو ہیں۔ تو ما ہر وھد ءَ بلے ما جسٹس کتا۔ ما ہر وھد ءَ فنکشن کتا، ما سین آنا کہ استیں۔ انو پشتو ءِ توکا ہم ہما مردم کہ ما انکریج کتگاں، انی پت مت مرتگاں، کماشیں مردم بلے ربابیں پرز بکن، دگہ باز چیزاں ساز و حساب کتا۔ البتہ سروز گار ہیں، سروز گار ہیں۔ سروز اے واسطہ گار ہیں کہ مئے وتی گشندہ نوکیں دہرے مرچی آ سروز ءَ کس نہ جناں۔ ظاہر ہے، سروز ءِ وتی ٹپیکل ریکوائرمنٹ ہے کہ آئی ءِ گشندہ اے بہ بیت، دمبورگ ءِ سرا سلسلہ گا۔ کوئٹہ ما ہر وھد ءَ ہمے جھگڑا کتا، گوں ٹی وی والا یا منی جند ءَ ہر کسے اتکا، مشت یار سروز ءِ ہر چیز زان، ناکو عمر بوتا، سریاب بوتا، سروز ءِ آواز کن نہ کہ بلے آئی پریزنٹ بہ بی، بلے، بلے، ظاہر۔ تاکہ ہمے فوٹو یا توکا چیزے بہ بی۔ جی، جی۔ تو اے یک، یعنی تئی مستریں کہ استے نا، تئی زمین ءِ مزن بوگ ءِ سبب ءَ آبادی کہ استیں ہمینچو پھیلتگ انت، نوں فرض کن زاہدان ءِ کرا یک اودا دالبندین اودا ہستیں آرٹسٹ مارٹسٹ۔ جی، جی۔ نوشکے نسبت ءَ چہ اودا ہستیں، نوشکے لہتیں بوتگاں۔ آہاں خاران فرض کن گشندہ بوتگاں۔ مئے خضدار ءَ کہ است ہرچی کہ براہوئی اسپیکنگ و قلات ایشوا۔ تو اے حساب ءَ مطلب یک مشکلے مارا ہر وھد ءَ بوتہ و انگہ است۔ است۔ اچھا، واجہ، ما گندیں کہ آ زمانگ ءَ تو گپ جت تو ما گوشیں کہ مئے سیاستدان بہ باں، زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردم بہ باں، گوشیں آہانی گوں زیمر ءَ، گوں زبان ءَ، لبزانک ءَ گیشتر، اے نہ کہ انوگیں زمانگ ءَ نی، بلے چو کہ نواب صاحب ءِ وڑیں بریائیں سرے کہ غوث بخش صابر تئی کرا کہ تو اے قصہ شرتر سرپد ئے، تو گوشت کنے کہ چون شما ہمے انٹرویو ءَ روئے و تو کمکے مئے چاروک گوشداروکاں ہما ترانگ ءَ کہ نواب صاحب ءَ میوزک ءِ بابت ءَ، مرید ءِ بابت ءَ آئی ءِ کہ استیں لیکہ ءَ چہ اے وڑیں بلائیں سرانی مطلب۔ واجہ نواب اکبر خان بگٹی، ما اصلا منی انٹریکشن گوں آئی ءَ پجاروکی ایز جرنلسٹ بوتا۔ پرچا شروع ءَ کہ من شتگاں اخبار ءَ بوتگاں، ہرچی کہ سری مردماں، پولیٹیکل مردم یا سوشل مردم ما گورا انکریج، مطلب بنا انکریج کتا و ما ہمراہ شتگاں۔ ظاہر ہے تو رپورٹر ئے تو روئے۔ پدا ما ہمیشی دا آرٹس کونسل ءَ بوتاں۔ نو مترا مردمانی مثال ءَ دے۔ نواب ءَ چہ ساری کہ وزیر اعلیٰ بوتا، ڈاکٹر مالک صاحب بوتا، کہدہ اکرم بوتا۔ کہدہ اکرم ءَ کلچر منسٹر بوتا، ڈاکٹر مالک ایجوکیشن۔ جی۔ اولی پرا و بشیر صاحب بوتا ڈائریکٹر پروگرام۔ کیچ ءَ کہ استیں یک پروگرام ما کو ریڈیو تا ہونا، جی۔ عابد رضوی صاحب ہم کیچ بازیاب۔ کیچ بازیاب۔ جی۔ تو آئی منا بشیر صاحب ذمہ داری دا کہ تو سرکار ادارے انگو آنگو بکن، اے مردمانی ٹکٹ بدے۔ ڈاکٹر نبی بخش ایشوا۔ قصہ مختصر، میوزک ہم بوا اودا، اودا ہمیں مالد پروگرام شے پر جائی درو بوتا۔ نمبر ون ہما ٹائم۔ آئی ہمیں دورہ پدا قرارداد و حساب کتاب بوتا، غفار ندیم صاحب، ڈاکٹر مالک، عطا شاد، بشیر صاحب، ہرچی کہ ڈاکٹر موسیٰ، مئے ہرچی کہ سری مردم، واجہ میر عیسیٰ قومی، ہر کس کیچ ءَ کہ استیں تو بگو ہما وانندہ و زانتکار مردم درا موجود تھا۔ ما قراردادی شکل ءَ کہ استیں لہتیں قرارداد منظور بو، مستریں ہمیں بو کہ واجہ ہمیں کہ کوہنیں ریسٹ ہاؤس ہے۔ جو۔ آئی سمپل ہمیش کہ واجہ یہ دیگ بی بی کلچر کمپلیکس جوڑ کرنے۔ اشی ءَ یک کمشنر ہستا حفیظ الرحمن۔ آئی ءَ ہم ریکویسٹ کنگ بوتگ، آئی ءَ ہم لیٹرے لکھتگ وتی حوالہ، بلے اے قرارداد برکت ءَ اے چیز بوتگ۔ صحیح۔ پدا ڈاکٹر مالک صاحب کہ وزیر اعلیٰ، سوری، نو بوت پدا نواب اکبر بگٹی ءِ زمانہ۔ اچھا، اے دوران صرف ہمیں زمین ما بچائیں، ہر رو یکی شما قبضہ کیں، دکانی کیں، فلانے کیں، ما بزاں وتی اسٹینڈ زو منی کستریں برات ہیں اصغر۔ ما آئی ءَ را ہمے واسطہ منشن کہ 17 گریڈ ءِ مردمے بوتا، ادا چوکیدار بوتا۔ یکے چائے جتا، یکے سنگے کتا، یکے پولیس والا کتا، اینٹی نارکو، ہر کسا کتا، ما گوشتا بھائی، ایشی ءَ ما سنبھالاں۔ پرچہ کہ اے ذمہ داری مارا ہما مئے مستریں مردمان دا۔ جی۔ ہماہانی برکت ءَ۔ چرا یہ پد وجہ نواب بگٹی وزیر اعلیٰ بو۔ نواب بگٹی صاحب چوناہا مرید بلیدی اتکا کوئٹہ، اگر پروگرام یا چیزے تو شپا ہمائی کرا بوتا۔ مطلب پروگرام کتا کہ مجلس بوتا، دیوان بوتا یا گوش داشتا۔ و نواب صاحب منا گوش کہ نواب صاحب پدا ایک محکمہ وتی کرا کو، ثقافت، دود ربیدگ محکمہ را، کلچر را وتی دستان زو۔ و منا گوشی تو آئی زیادہ منا گو کہ ہر کس سیکرٹری بوتا، بشیر صاحب ہم بوتا، آ ٹائم ءِ دوران سیکرٹری، عطا شاد ہم بری بری بوتا، بلے منا گوشتی تو اے پروگرام بکن۔ تو چوکا کہ مرید بلیدی ہے، آئی کانسپٹ کہ تو انو منا جستا ہے، ہمیں بوتا کہ بھائی اے مرد انچو وتی زندگی گوازیں، آئی دیگہ شاگرد ماگرد کسے ہست؟ اور منا گوشی تو آئی پروگرام بکن۔ و آئی ہما گشندہ کہ تو سمجھے کہ شاگرد انت یا ہما طرزا گشن ہر کسے۔ گشن لوٹیں۔ گڑا ما یہ بلائیں فنکشنے کو نواب صاحب ات۔ نواب صاحب ءَ اے کہ مرچی براہمدگ بگٹی، اے کسانیں گونڈو یا، آئی فوٹو موٹو ہست منی کرا۔ نواب صاحب کرا نشت، آئی چک آدگہ سلال پشتا نشت، ہما کہ پدا شہید کنگ بو۔ نواب صاحب ءَ پدا اے مردم درا گوش داشت۔ او پدا وتی تقریری ہوں ہمیں گوشتے سرفراز بلوچ منا یاد ہے، کمپیئرنگ کنگا، آئی من خیال ہے کہ پتے کہ ایشی استاد آ بوتا، گڑا نواب کریک کو کہ نا، نبی بخش استاد آئی پت شکر خان بوتا۔ اے دورانا ہمیں کہ تو گوشے، یعنی ایشی چہ ما چارے پہ خود بازیں مردمے نوکے مر رسے نا۔ جی۔ اولا ما وت سرپد نہ آتاں۔ پدا گڑا آئی اعلان کو کہ واجہ پدا فیض محمد سر ہم ہمیں وڑے پروگرامے بکن۔ آئی او یکے ہما ناکو امام دین سلائی، رباب ءِ بزاں بلاہیں مردمے بوتا، بلوچے بوتا، آئی ءِ سرا پروگرام بکن۔ نواب صاحب ءَ ایشاں، مطلب، اے نوں بزاں یک سیریزے، او پدا آئی ءَ گوشت کہ بھئی شما ہرچی گوشے من چی ہما حساب ءَ کئیں۔ ایشاں ءَ گڑا فارغ کت و نواب صاحب ءِ کہ استیں دور ءَ۔ آئی ءَ پدا یک آرٹ گیلری جوڑ بوتگ ءَ، آئی ءِ اوپننگ ءَ ات۔ نواب صاحب ءَ ایشی کہ اوپننگ کو، گوشی، اے و کہ استیں و آرٹ گیلری، اے و تشکیں جاگہے گونڈے۔ ما شمارا کہ استیں، اسٹیٹ آف آرٹ، آ شمارا جوڑ کن دے۔ واہ۔ آئی ءَ وتی کوشش کو کہ بوائز اسکاؤٹ ءَ کہ استیں ما دگہ جاگہے شفٹ کناں۔ بلوچی اکیڈمی، پشتو اکیڈمی، براہوئی، آرٹس کونسل، ٹورزم، میوزیم، آرکائیوز، سجا ما ہمدا جوڑش کن۔ آئی یک کنسپٹ پیپرے ہم شر کنائینتگ، کتابی شکل ءَ۔ منا یاد ایں، یا حدے تک ما سنبھالے، بلے پدا رند ما کہ ٹرانسفر بوتوں، ما او ایس ڈی بوتوں، اے کاغذ ماغذ دگری شفٹش کو دفتر۔ صحیح۔ بلے ایشاں چونکو ہمیں بیوروکریسی نما گپا جن۔ مستریں اگر تو روے باندا وزیر بے، تئی خواہش ہر چیزی ترا نیلا۔ گڑا واجہ ہمے نواب صاحب ءَ را اے جاگہ ءِ متعلقہ ایشاں ہمینچو پروپیگنڈا کو، پریزیڈنٹ اسحاق کہ ہستیں، آ چیف آف اسکاؤٹ ءَ، اے اسکاؤٹ ءِ جاگہ بیسکلی۔ آئی ءَ گو کہ نہ، ما ندیانی۔ نواب صاحب ءَ ایشاں گو، واجہ ما شمارا اود جاگہ ہستیں، مرچاں ہلتا گونے۔ ٹی بی سینٹوری ءَ ما آدے۔ صحیح۔ بلائیں جاگہ کو موہ ہما کہ اود شما بھئی جاگہ ما شمارا بندین دیں، شما ہرچی گو شما شمارا دیں، جاگہ شما اسکاؤٹ کنے، دگہ چیزی کنے۔ آئش واجہ نواب صاحب ءَ را مرچی ٹرخائیں، واجہ اے جاگہ اے نبی، آ بھی، اش بھی، آ بھی، بری ہیلتھ والا ہم بگو، مطلب، نیشت۔ بلے آئی ءَ ہمینچو دلچسپی است کہ لاہور ءَ یا زمانگے آرٹس اینڈ کیٹل شو پروگرام بوتگا، آئی ءِ توکا مئے چاپ والا کہ فلوٹ کہ جوڑ بو، کلچرل فلوٹ و چاپ والا مئے شتاں۔ صحیح۔ و سمال انڈسٹری والانی کہ استیں ہرچی کہ ہمیں دستکار چیز اتاں، ایشاں برتاں۔ بزاں اے وزیر اعلیٰ کہ بو، قدرت اے سالا بوگا شو ہمودا ایشانی چیزی دیستا، مارا دیستے، منا لوٹائینتے، منا گوشی تو اے چون اے شما اے سسٹم آہانا بزاں کلاسک ہے، منا گوشی اے مردمانی تو بلوچ ہے، یار تو منا بگو اے کجے ڈریس کہ گورا بوتگنتش۔ من گوشت اے ڈریس ما جوڑ نہ کتگاں۔ تو مرچی گوشے تو ڈیزائن کن ڈریس ما جوڑ کناں۔ آ وا ہما صوبہ کہ بزاں مئے ہوسٹ ہیں، مئے میزبان ہیں، آ ہر سال ڈریساں بدل کن، ہر سال صوبہ نی مختلف ہما ڈریس دا۔ گوشی ٹھیک ہے۔ گوشی بلے چاپ والا، ہم سر چاپ والا، تو چی گوشے؟ چاپ والا شر رہے ہیں۔ گوشی نا۔ تو سجیں ڈویژن ہیں چاپ والا لوگ۔ ما واجہ سجیں ڈویژن ہیں چاپ والا لوٹائیں۔ سی ایم ہاؤس ہے، انگا ہمیں لانوک ہستے۔ ہمیں دا اوشتاتا، ما ایشانی ریہرسل چارتا ہوا۔ پدا ڈیسیژن کتا کہ بھئی اے گروپ ءَ، اے گروپ ءَ لاہور دیم با۔ واہ۔ منا گوشی تئی مکران والا کمزور ہے۔ من گو ہاو جی، وہ اجبک است، نہ در نیت کہ۔ گڑا ایشان چون بکی؟ من گو سر ایشان لو چے سی بی ویک بوگا ہیں، وہ غفار ندیم صاحب شاباش ہیں، آئیے ہوتی۔ اما مالد والا ہم لوٹائیں تگا ایشی کتا۔ مختصراً شے کہ آئیے توکا دلچسپی و انٹرسٹ ہستا۔ صحیح۔ آئیے کہ غوث بخش تو گپ جا، غوث بخش مرید کے وفات ما ڈائریکٹر تو ادارہ غوث بخش ذہن نام شک بزاں عبداللہ حالانکہ مرید دیم پہ دیم بزاں ما گوش دارگا نہیں تھا کہ من دور نہ۔ گڑا لاسٹ کہ اتکگا میں ملاقات چو بوتا۔ جو۔ آ زیادہ ٹی وی لوٹائیں تا یا ریڈیو۔ میں چو شیڈول نہ بوتگا نا۔ آ دو ہمیشہ کہ تو ریکارڈ کنے پدا اینی ٹائم تو چلائیں نا۔ میں کرا ہمیشہ کہ مردم شواز کنا۔ جو۔ اگر نو منا مرچی پروگرام کن، وہ چون کن؟ پرچا کہ تاکہ آڈینس مہ بی۔ ادا غوث بخش صاحب را منا گو، ما گو شر ہو تو کہ گوشے گو، ما وہ غوث بخش صاحب نشان دے مرید بلیدی سا۔ بزاں نواب بگٹی سا مرید بلیدی۔ پھر نواب گو ما گپ جاؤں، تو چون گپ جا؟ ما ٹیلیفون چست کو، پی ٹی سی دے دور ما رنگ کو نواب صاحب چست کو بات۔ ہاں، ما تعارف کو گوشے، ہاں۔ ما گو واجہ مرید بلیدی بیران تو، تو صحیح ہے، گوشے، ہاں، صحیح ہے۔ ما گو ریڈیو والے واجہ غوث بخش صاحب نے، آرے زانتے، نواب صاحب درست مردم زانتے۔ آ گوشے، ما تی انٹرویو کے مرید بارہ، گوشے، باندا 10 بجہ بیا۔ واہ۔ اندگہ روچ واجہ ما 10 بجہ شتاں، غوث بخش صاحب آیا سوال جواب کو، نواب صاحب انٹرویو دا۔ و باز خوبصورتی انداز آئی بیان کو، ہمیں گپے جا۔ گوشی ہمیں اول تقریر توکا گوشتے۔ گوشتے ما مرید ہما زمانہ ءَ جاگ بوتگیں، منی کہ نماسگیں منی کرا نشتہ۔ ہما دورا کہ استے ما شکار ءَ ہر جاگہ کہ شتگاں، مرید گوما گون بوتگ۔ واہ، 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 واہ۔ ٹھیک ہے نا؟ او آئی ٹریڈیشن ءَ فرض کن، یار اندے ما شتگ تم چینا سوئی ءَ، ما جست کو نبی بخش بگٹی ءَ۔ گڑا نواب صاحبہ کو یہ کہ استے کہ ابراہیم دگہ ہمراہی شتہ۔ یعنی آئی ٹریننگ پدا فردر ہمیشہ کہ بھئی تو شعر گوشدار و شعر و شاعری بلوچی حساب۔ خب بیسکلی اگر شما حقیقت ءَ بچارے، مئے تربیت شعور دیوک ہمیں گشندہ و سازندہ بوتگ۔ واہ۔ منی نزدیک۔ و اے مردماں کہ ہستیں، یعنی ووکل ہم بوتگ۔ تو یک واجکاری ءَ را گپے گوشت نہ کتہ، بلے ایشی ءَ گوشتہ۔ ٹھیک ہے نا؟ شعر زبان ءَ گوشتگ۔ بالکل۔ آئی ءَ را بالکل گوشتگ۔ مطلب یک قسمے ءَ بزاں آ مئے نمائندہ بوتہ سجی سوسائٹی۔ ہسٹری میکر بلوچی۔